السلام علیکم ناظرین، اختر حسین عبرت دی طرفوں سلام اور محبتاں قبول کریسو۔ اختر عبرت اپݨی پوری ٹولی دے نال، یوٹیوب چینل دے نال، کجھ رنگ نال، ایں ٹائم 14 والی پل تے 23 پل دے درمیان جناب لطف بھائی دی بیٹھک تے اساں موجود ہیں۔ ایویں بس ابڑ غتی ہک اساں کوں آوݨ دا ویلھا تھئے، چنڳے بھرا ہک دفعہ ولا ملݨے ہن۔ کرونا دی شفقت ہے، کجھ ساکوں نکڑے سنگتی مل پن، جیڑھے سعودی اکثر رہ ویندن، ساکوں نہیں ملدے۔ ایں نال ساݙا میزبان ایں ٹائم جناب جاوید جوہر، او ہن پئے۔ اساں سارے دوستیں دی محبت اچ سڄݨیں نے حکم کیتے کہ کجھ ادبی رنگ دی محفل تھی ونڄے، لیکن میں چاہنداں کہ ادبی رنگ دے نال نال میݙا مشن جیڑھا ہوندے، مطلب کھلاوݨ والا، میں اپݨی محفل کوں کجھ رنگ بخشݨ واسطے جناب یاسین صابر دا ہک قطعہ اور ݙوہڑا۔ باکمال ہوندن جو لوگ دھاں گزاریں کوں معاف کر ݙیندن۔ چڑی مار، باکمال ہوندن جو لوگ دھاں گزاریں کوں معاف کر ݙیندن۔ فقیر اکثر باحوصلہ ہوندن جو تاجداریں کوں معاف کر ݙیندن۔ زبردست۔ کوئی خطا ہے تاں بخش ݙے آئے جان صابر دی، میں سݨیے جو یار یاریں کوں معاف کر ݙیندن۔ زبردست۔ کل فال پوائی می جوسی توں کنب کنب تے فال ݙسیندا ہا۔ اڄاں سنگتی سفریں ونڄݨے ہن، ہن ڈھیر زوال ݙسیندا ہا۔ واہ۔ سر خاک دیاں شانداں ݙیندا ہا، منہ مونجھ ملال ݙسیندا ہا۔ آہ بھر تے صابر چپ کر ڳئے، پتہ کینجھی ڳالھ ݙسیندا ہا۔ واہ، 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 واہ۔ زبردست، زبردست۔ حال بھئی کہ ہݨ پرکھ دیاں وکھریاں کھیݙاں کر، ہر تلخی روح کوں پچ ڳئی اے۔ واہ، واہ۔ تیݙی ٻی ازمائش دی خاطر لکھ الحمد حیاتی بچ ڳئی اے۔ واہ، واہ۔ پلوائݨ پنل تیݙے جھوریں دی آ ݙیکھ ہݨ رخ تے جچ ڳئی اے۔ ہݨ صابر چنتے نئیں تھیندے، تیݙی مونجھ وجود اچ رچ ڳئی اے۔ واہ، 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 بہت اچھے۔ میݙی اپݨی ہک پسند دا مرحوم احمد خان طارق دا بند میݙے سامݨے آ ڳئے۔ کوئی اپݨی شاعری توں ہٹ کے وی کوئی رنگ بخشی ونڄے، او سوہݨی ڳالھ تھی ویسی۔ کہ گھن گھن کشکول ہے ڳل تاݨی، تیݙے ناں دی خان خریت ملی۔ گھن گھن کشکول ہے ڳل تاݨی، تیݙے ناں دی خان خریت ملی۔ ملے خیر دے چھالے پیریں کوں اتے ہاں کوں ہجر دی چھیت ملی۔ تیکوں گل پھل دے ہن باغ ملے، میکوں لئی لاݨے دی کھیت ملی۔ بس طارق ݙو بھائیوال ہاسے، تیکوں کیچ ملے، میکوں ریت ملی۔ میں دھاہاں کرب دے ماریں دی، کہیں ٻال یتیم دی ٻاک آں۔ تصویر ہاں رل ڳئے قیس دی، میں تھل موئی دا حال ہلاک آں۔ کݙی سہرا کہیں دے ڳل دا ہاں، کݙی رلدی پیریں خاک آں۔ جیندے حال تے روہ وی رو ݙیندن، میں او عبرت غمناک آں۔ زبردست۔ عید شوال عید اے۔ اے عید شوال سلام ولا، ہر پاسوں خیر دے دھڑ لڳ ڳئے۔ واہ۔ مرشد، عید شوال دا موقع بݨ۔ جی۔ اے عید شوال سلام ولا، ہر پاسوں خیر دے دھڑ لڳ ڳئے۔ واہ۔ کہیں پاسوں دول دی کئو آئی اے، کہیں پاسوں رقص دے پڑ لڳ ڳئے۔ واہ۔ تھیاں عید دے صدقے عیداں ڈھڳ، اڄ رل ڳئے ہوئے کئی تڑ لڳ ڳئے۔ واہ۔ ہک عبرت میکوں پر وانگوں ایں سال وی روڳ چمبڑ لڳ ڳئے۔ واہ، واہ۔ اور ترائے دے ترائے بند کھلاوݨے۔ میکوں للہ لولھا ڄاݨ کرئیں، لنب جڳ دا للو لئی رہ ڳئے۔ واہ۔ مرشد، میکوں للہ لولھا ڄاݨ کرئیں، لنب جڳ دا للو لئی رہ ڳئے۔ تیݙے ٻاجھوں جیواں مر پوواں، ݙے انڳلیں چن نچوئی رہ ڳئے۔ واہ، واہ۔ ایویں روز دا نواں لیا ݙے، ٻدھ ردھ کے رولا پئی رہ ڳئے۔ واہ، واہ۔ میݙی مارکا عبرت ڳیڑی ہے، ایویں کوڑ تے چن ٹرکئی رہ ڳئے۔ واہ، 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 واہ۔ کجھ ہک ݙوہڑا میݙے سامݨے ریلیٹڈ اندا پئے، ٹارگٹ ہے، کجھ سڄݨ۔ واہ، واہ۔ مبارکباد۔ چندر ݙس ڳئے مبارکباد۔ کہ میݙا دلبر موٹا ایں تھی ڳئے کہ گھن ٹردے ٹیک او سوٹے دی۔ واہ، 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 واہ۔ میں اپݨے کہیں سڄݨ واسطے، او اتھاں ساݙی محفل وچ موجود کائنی، سعودی ٻیٹھے، میں سݨیندا پیاں۔ واہ، واہ۔ میݙا دلبر موٹا ایں تھی ڳئے، گھن ٹردے ٹیک او سوٹے دی۔ واہ۔ کر نال گزارا گھیسی دے، نہیں اہر کریندا لوٹے دی۔ واہ، واہ۔ او روٹی پیٹر ایں بݨ ڳئے، ݙیہدے ٻیٹھے ہاسو منڈا وی۔ واہ، واہ۔ او روٹی پیٹر ایں بݨ ڳئے، نت سوچی رہندے جوٹے دی۔ اڳے عبرت سوہݨا کاوݨی ہا، ہݨ جنس گزردے جھوٹے دی۔ واہ، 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 زبردست۔ گھر گھر اے بھانویں جو تھیوے، دربان کوں کیا ہے کیوں روندے۔ بھانویں جیندے دٻ ݙیوں قبریں وچ، غستان کوں کیا ہے کیوں روندے۔ چلو کھلے کھندے او کھندے، مہمان کوں کیا ہے کیوں روندے۔ چلو عبرت چھوہر تاں رو ݙیندن، کہیں جوان کوں کیا ہے کیوں روندے۔ دباری جڑا کہیں جوان کوں کیا ہے۔ نظم سݨیسو، نظم۔ کیڑھی مشکل؟ او جیڑھے ہر چیز دنیا دی کٹھی کیتی۔ ݙیکھ ابا، ایݙے آ، ایݙے آ، انہیں کوں کیتی؟ ایݙے آ ونڄ یار۔ انہیں کوں کیتی آ؟ بریکنگ نیوز دی سٹارٹ۔